ڀائي جيڪي ڪلهه وارا ڪپڙا ڏنا هئا اهي استري ڪيائين. ها ۽ ان کان پهريون جيڪي ڏنا هئا اهي جلدي ڪر ته پوء. السلام عليڪم. وعليڪم السلام سائين ڪيئن آهيو؟ ميڊم جا ڪپڙا ڌوتا اٿو نه ڌوتا اٿو؟ ڪهڙي ميڊم؟ ميڊم آ نه. ٻارن جا ڪپڙا اسان نه ڌوئيندا نه استري ڪندا. ٻارن جا ڪيئن ڀاء؟ پرچي ڏيو ته پوء ڏسان گم ٿي وئي آ پرچي گم ٿي وئي ڪپڙا هليا ڏي. پرچي کان بنا اسان نه ڏيندائون. ڪپڙا هيو ڪهڙا ڪهڙا اهو ڏسو ته خبر پئي. جورابا جورابا اسان نه سائيڊ تي ڪپڙن تان اڇلي ڇڏيو هوندو ته اهو ڳولندا وتو باقي اسان ڪپڙا ڏي ٻڌائين ٿا اسان کي ڪپڙا ڏي هن ميڊم جا. پرچي پرچي ڏيو پرچي. پرچي هي ڪيتريون پرچيون پيون اٿئي هي سڀ پرچيون آهن. ها اهي پرچي اسان ٺاهي ڏيندا آهيون ته اڳتي واپس ڏيو نه هاڻي پرچي ڏيندو ته توهان جو ڪم ٿيندو نه. اسان وڳو سڃاڻي وينداسين پاڻ. بابا پرچي هن کان گم ٿي وئي آهي ڇا ڪيون. ڪپڙا پرچي جورابا ٿا چون جورابا. جورابا اسان نه استري ڪندا آهيون نه بابا نه ڌوئيندا آهيون هلو هلو هتان هي ڪهڙا واندا اچي ويا آهن هن کان ڪپڙا ڀئي نٿا ڏيو اسان کي ڪمبل کڻي ويندا آهيون اشارو ٿو اچي. هٿ پري ڪر هٿ پري ڪر. ڳالهائين ڪندو اهو تون. ڳالهايان نه ٿو ڇا اسان ڪپڙا گم ڪيا اٿن اسان جورابا ڌوئيندا. ڪاٿو ڪاٿو پرچي کڻي اچجانء يا تنهن ڏسجانء پرچي کڻي اچ پوء. ٻارن جا ڪپڙا هونء به ڌوئيندا ئي ناهيون اسان. ميڊم ڇا جي ميڊم آ جورابا. جورابا اسان سائيڊ تي اڇلي ڇڏيائون جنهن جا به ايندا آهن. پوء انهي ڪري اسان واپس اڇلي ڇڏيا. اهو گٽر اسان کي ڀرجي ويو گٽر ۾ بند ڪيوسين. ڪمبل کي هٿ وڌائي ڏنڊو ته کڻي اچ ڏنڊو ته کڻي اچ. پرچي کان بنا اچي ڪري هلو بابا هل هل بابا هل. لوگار پتا ڪرڻ لاء ڪهڙا ڪهڙا هن کان ڪپڙا وتا ني پاڻ. اهو الائي ڪاڏهون اچي ٿو وڃي روز روز چئي ٿو مان جورابا کڻي آيو آهيان هيء کڻي آيو هو کڻي آيو آهيان تنگ ڪيو اٿن. ميرا اچن ته پوء هن کي پوليس کي ٿا ٻڌرايون.